mal à te réveiller. Voici ce que t'as raté ce matin entre 7h et 9h. صباح الخير عليكم. دابا غادي نهضروا لكم على لي زيكس ديالكم. علاش غنهضروا على السوجي هذا؟ باغ اكزومبل ملي كتكون انت غادي مع المدام ديالك ولا غدا السيده غدا مع راجلها وفي الزنقه وكيبان ليها ولا كتبان لي ليكس ديال راجلها ولا هو كيبان ليه ليكس ديال المدام ديالو. شنو ديجا لا رياكسيون ديالك انت؟ شنو لا رياكسيون ديال الراجل اللي يكون معاك وشنو لا رياكسيون ديال هذاك ليكس اللي كيجي يشوف فيكم؟ ليلى كيم. Ça fait toujours quelque chose. Impossible de passer à côté et que ça te fasse rien. Si c'est lui qui est accompagné, Oui. tout dépend de l'état où je suis. Si je suis sortie en pyjama ou là si je suis sortie Allez, en fada. dans le sens où, par exemple, il est accompagné ou il n'est pas accompagné. T'as vu? Ah, non. Oh le pauvre. Ça te fait rien. Non, ça m'a dit. Du tout. Si c'est l'inverse, il انت اللي غادا بوحدك وهو غادي مع مرته. لأن تزوج من بعد. Je pleure. Fais-toi du standard. Ça dépend. Qui n'a jamais connu d'ex, bien évidemment. Ça va, si je suis dans un supermarché, je lui achète des croquettes pour chien. Bien carrément. Ouais. هادشي الا كنتي انت غادا مع راجلك ولقيتي لكس ديالك دايز حداكم. لكن كان دايز بوحدو غادي نضحك عليه مزيان. نقول له نيت داكشي اللي يصلح لك كتبقى بوحدك. ولا كنتي انت اللي بوحدك وهو غادي مع مرته جديده. غادي نقول لها اجي نقول لك. اجي نقول لك هذاك اللي هذاك راه ما خدامش ليك بنتي انت احسن منه واعر عليه. نشوفوا الراي ديال نور الدين اللي كيعيط لنا الصندوق. صباح الخير نور الدين. صباح الورد وصباح الفل وبداية أسبوع موفقة. نعم عليك نور الدين. La situation اللي قلت سي با كومبليكي مسيو سي با كومبليكي ماذا باسكو لو ديفورس سي لا فان ديال هذيك لا ريلاسيون انتر لي دو. Oui. Donc ملي كندير ديفورس سي كيفيني كيسكو كومون اون فا باسي لا سيتياسيون افيك لا دوزيام فام. نور الدين j'ai l'impression que باسي لا دوزيام سيتياسيون افيك لوم. Voilà, Nordin, on a l'impression que كتعيط لنا من l'Afghanistan ولا شي حاجه parce qu'on t'entend très très mal. راه السيجي عاود قول لي بشويه باش نسمع معاك مزيان. لان هذيك السيده ملي كتشوف هذاك السيد اللي كانت واخدها في المره الاولى ولا السيد كيشوف السيده اللي كان واخدها في المره الاولى. وي. يعني المساله ماشي صعيبه ولا كومبليكي ولا شي حاجه راه سي تري فاسيل لان الحب ماشي هو انني نشوف شخص اخر كنت معاه ولا كتشوف واحد اخر كنت معاه. الحب هو انني نكون اكروشي واتاشي افيك لا ديزيام فام. Avec la personne actuelle. نعم. Donc هو الحب هو تكون attaché de la personne actuelle اللي معاها انت. وي. Exactement. لا بروميير سي فيني. فعل ماض ناقص. باسكو لو شوا سي مون شوا. وي. سي لو شوا ديال ليبوز اللي كانت له. Bien évidemment. تفارقت معاه. دونك اما ما كتبغيش اما كاين شي سيتياسيون كومبليكي هنا نقول كومبليكي. اما باش نشوف انسان اخرى لو موديل بلان دو فام بلان دوم. دونك لو شوا ديالي هو اللي كاين والاختيار. لا ديفورس ماشي نهايه العالم ونشوف انسانه ماشي نهايه العالم وتشوف الانسانه انسان ماشي نهايه العالم ولكن بدايه العالم هي البروميير طال اللي غنحطها مع الشخص اللي انا معاه دابا. اكزاكتومون. نور الدين كنشكرك بزاف اللي عيطتي لينا من الدار البيضاء. الميساج ديالك هو وصل للشرطه راه غادي يوصلوا عندك دابا شي شويه. مهدي من الدار البيضاء. صباح الخير. صباح الخير سي عماد. كي داير سي مهدي؟ الله يعطيك الخير خويا الله يبارك فيك. باش ما تمنيتي تلقى شي مليار ان شاء الله الصباح ويطيح لك منه 900 مليون ونلقى انا. ليلى وكل شيء. علينا عليك الله يدخل عليك هذا الشهر بالصحه والسلامه. امين. هذاك الموضوع اللي قلتي ديال لاكس اخويا بيني وبينك. هذاك الموضوع. لا اله الا الله. سولني انا اللي عندي 3 ديال لي زيكس. كيفاش 3 لي زيكس؟ ونقول لك انني كنت باغي ناخذ 3 العيالات قبل ناخذ هذه المراه هذه. دونك السن الاولى الثانيه الثالثه. معها علاقه. واش نقول لك منين كيبان لي المنظر بحال هكا ملي كنكون غادي ولا شي حاجه كلهم تزوجوا كلهم بعدا تزوجوا ما كاين مشكل ولكن القلب كيبقى دائما ينبض بواحد نبض شكل صراحه. كظن واخا كدوز لحاجه اخرى كيبقى ديما كتفكر في اللي كانوا قبل. تماما وما الحب الا للحبيب الاول. الاول هذاك هو الاول راه يكون عندك شي 15 عام ولا 16 عام راه ماشي دابا. تماما وكيبقى العلاقه حتى من بعد وتزوجات وداك الشيء اللي دونك كتهضر لينا انت على الحب الاول صديق مني اول وحده اللي كنتي معاها. داكور اسكو سي لو كا ديالكم البنات صديق كتبقاو عاقلين على الحب الاول؟ بيان سور. هذا الدراري ولادي كيقول لي ما تبقاش تهضر. عندهم الحق مهدي. عندهم الحق سي مهدي. يقول لك راه ضربتهم النفس على الوالده ديالهم وين فدوا دي ستاندار. ولكن هو غيهضر معك عمر عمر قولي انو بابا عماد. هاي ناري واحد لقيت حسيت براسي كبير بزاف. نعم ولدي لاباس كتمشي بدراسك بدك شي مزيان تجيب مزيان في النقاط. والله جيب شي خطه مزيانه باش بابا كيشري لك كادو.
عماد اقول لك واحد الحاجه بابا راه مسطي ما تهضرش قال لك لا فيغيتي سور لا بوش دي زانفون اي سي فري. وي وي بيان السي مهدي راك مسطي صافي هادشي اللي كاين ما قلتهاش انا ولدك اللي قال. واحد القضيه خويا عماد وي سيدي ما نكرهش تعيط للرشيد اخويا وتشوف واش هذا الموضوع راه يعطيك يفيدك فيه مزيان. رشيد جديده ما تخافش صافي يكون خاطرك دابا شويه يكون معنا رشيد من جديده. شوف انا مزوق فيه صافي عيط لي اليوم انا مزوق فيك اخويا. نعيطوا ليه السي مهدي شكرا بزاف. شكرا معنا منصف في ستاندار. صباح الخير منصف. وي صباح الخير. سي منصف كلشي مزيان؟ صافا الحمد لله الله يبارك فيك. الوغ انت ملي كتكون دون كيل سيتوياسيون اسكو كتكون غادي بوحدك وكتبان لك ليكس ديالك افيك لو ماري ولا لو كوبان اكطويل ولا لانفيرس اللي كتكون انت غادي مع السيده ديالك وكيبانوا لك ليكس ديالك كومون تو رياجي؟ الوغ لا رياكسيون ديالي لي نورمال باسكو تو سامبلومون عندي لي زيكس ديالي مثلا في فيسبوك كنشوفهم اون بارطاج كيلكو انفورماسيون بار ايميل فهمتي. الوغ لو بروميير امور كان عندي في حياتي اللي ديجا ماريي وعندها وليد تبارك الله. Et زعما واخا نشوف هادشي هذا sur Facebook ça me dérange pas parce que tout simplement le jour où j'ai décidé d'arrêter avec elle صافي عرفت بان c'est une décision finale et que je dois pas faire des chagrins d'amour à chaque fois. صافي c'est fini une fois pour toutes, il faut passer à autre chose. Et puis c'est bon, une fois je rencontre l'une de mes ex, ça me dit rien. Je m'en fous carrément. Une question à Monsef, il a كنتي avec la fiancée de ta femme actuelle ولا شي حاجه وهي بانت ليها ليكس ديالك وكنتو غاديين بجوج، c'est quoi la réaction ديالها؟ La jalousie? Non. بيني وبينك je m'en fous de sa réaction. Plus important c'est que je suis avec la personne que j'aime, je suis avec la personne اللي كنرتاح معاها. Sa réaction ne m'intéresse pas. المهم هو أنا je me sens bien avec la personne avec laquelle je suis maintenant. وهي زعما cela dépend على العقلية ديالها، cela dépend على كيفاش هي كانت كتفكر في la relation، واش هي كانت ديما كتغاردي un espoir comme quoi on va reprendre un jour. Mais bon pour moi زعما ça me dit rien. نشوفها ما نشوفهاش بحال. Très bien, merci beaucoup Monsef. Alors, s'il vous plaît, est-ce que je peux ajouter une seule petite chose? Bien sûr. C'est que le samedi soir, quand je suis au ciné, Megarama, et j'ai rencontré Leila Kim Tumma. Marhaba, ça nous intéresse. Oui, bien évidemment. Sors-nous les dossiers. Leila Kim, tu étais au ciné le samedi soir. Oui. لا دوي ماشي صوتها مش بلاتي اسمع لي مونسيف فيك كنتي في الليل كتقول في السينما. Je suis allée voir Maléfique, le film de Disney. Oui, زيد مونسيف عطينا لي دوسي. داكور نكمل. الوغ ما عجبتني شي واحد الحاجه صغيره. Bien sûr. C'est que le samedi كانت la journée de sensibilisation contre la cigarette. كانت ليلى كيمي الفومي. انا je suis un grand fan ديال l'équipe. Je suis un très très grand fan ديال l'équipe ديال عماد خطبي. اسمع لي مونسيف كاين فرق بين الكارو وكارو الشكلاط. كارو ديال الشكلاط. الميغانا. Alors honnêtement Anna elle était entre amis, j'ai pas voulu faire la remarque mais bon ما عجبنيش الحال de voir وحده من الناس اللي انا فان ديالهم en train de fumer في une journée بحال هذيك. الله يعفو عليها الله يعفو على الجميع. Mais ce qui est magnifique en fait le samedi c'est la journée mondiale l'anti-tabac et le lendemain c'est le 1er juin pour les gens qui fument des joints. Je m'entraînais pour D'accord. Exactement. Monsef كنشكرك بزاف merci beaucoup. Merci à vous. فما يكون عندك شي انفورماسيون بحال هكا تعيط لينا اخويا. صافي هي الاولى كون هاني. ميرسي. بقاو ستاندار. هند الدار البيضاء صباح الخير. وي صباح الخير السي عماد. صافا لالا كلشي مزيان؟ لاباس الحمد لله. الله يبارك فيك. Ça me fait bien plaisir de vous parler. Mais de même c'est réciproque. الله يبارك فيك. وصباح الخير ليلى كيم وفدوى. صباح الخير. Par rapport au sujet d'aujourd'hui, إلا تلاقيت un ex ça me fait rien du tout يتزوج ولا ما يتزوجش ماشي مشكل نبقاو أصدقاء مزيان. غير هو بعض المرات إلا تلاقيتي مع شي اكس ودابزتو تفرقتو مدابزين اللي كتبقى خايبة لا شتي ما تعجبكش الحال ولا إلا هو خلى فيك موفيز امبرسيون. داكور ما كيعجبكش الحال dans quel sens؟ c'est-à-dire ملي كتشوفو شنو c'est-à-dire tu l'évites إلا شتي تقولي عاوتاني هذا تلاقيت معاه كاين هذا وشو إلا دابزتو في الآخر بقيتو اون تري موفي كتبغي تشوفيه كتبغي تمشي تنتفيه. تشوفو تقولي ثانية كتفكر كاع داكشي الخايب اللي دوزتي تقولي ثاني هذا تلاقيت معاه. C'est vrai كاين هاد القضيه. il a raison هند il a raison.
طرات لي واحد النهار قالت لي وي انا سكو جو كومبرون با سي لي زيكس اللي من بعد كتفرق معاهم البنت جو بارل دي ميك وي اللي كيمشي كيبدا يهضر عليها هضره خايبه كاينين كيعطي تيبغي يهرس ليماج ديال ديك لا بيرسون كيبغي يوسخ ليماج ديال هذيك لا بيرسون هادو اللي كتهضر عليهم هين لا بلوبار تلقايهم الا لقيتي شي ولد الناس يقول لا هذيك بنت ما عمرها دار ظريفه وهذا ما لا بلوبار تيقول لا هذيك لا خايبه سي فري كتلقى باغ اكزومبل دي فوا كتكون تفرقتي مع شي كيف قلتيها هند شي وحده ولا واحد تفرقتوا دون دو موفي تيرم باغ اكزومبل سا ميت اريفي ديرنييرمون شفت اون اكس تفرقنا ولكن انا مشيت قمشتها ونتفتها باغ اكزومبل وضربتها بالطالون ومشيت ما دخلتيش غير الطوموبيل لا صافي قلت لها واخا عليك دابا نوريك صافي زدت عليك وي Pareil pour moi, j'ai croisé un ex, j'étais en voiture, je l'ai écrasé, je suis partie. ما عندي فوالا ميرسي وعلاش قلتي عليا نعم هند قلت لها مزيان نقصيه حيديه من الطريق نقصي واحد جاك بوت وي وعلاش قلتي عليا فاش قلت ليه غادي نفخ لك عينك لا وكاين طريقه كاين شوف ما هاد الكلمه خيبه نخلي عيني هادي سي با ماشي صافي ديال تجي غادي تعطي بنيه بنيه غادي تنفخ هذاك لو مو ديال بنيه سي جونتي نعطيك بنيه انا نعطيك بنيه لعينيك باش يتنفخوا لك عينيك هند شكرا بزاف عيطت لنا في الدار البيضاء عينات عاد بغيت الوغ مشات لي دابا بغيت نقول لك ماشي مشكل حنا هنا نتسناوك ماشي مشكل لا والله الا مشات لي لا ماشي انا باغا نقول شي حاجه ما صافي مشات لي ما كاينش مشكل حنا اوني لا نبقاو نتسناو حتى 11 ما كاينش مشكل حنا نتسناو شكرا هند ميرسي صباحك مبروك علينا عليك Tous les matins, كل صباح 7h, 9h, مع التسلوك la radio, ça te change le réveil. بقاو معنا ما تنساوش بان هاد الليله في او ال ام سويسي كاين ستروماي وشكون اللي ما كيعرف ستروماي ستروماي غادي يقرب الطريق على بزاف ديال الناس اللي كانوا كياخذوا مثلا طوبيس ويمشيو حتى للمدينه وعاد يركبوا في الترامواي اللي كان قديم ولكن هذا المشروع الجديد غيسهل على الناس وغيقرب عليهم المسافه فوالا شكون اللي ما كيعرفش ستروماي غادي يكون اليوم في لاسين ديال او ال ام سويسي مع 10 صباح الخير مصطفى Bonjour Ahmed, bonjour Leïla, bonjour Fadwa. Ça va, vous allez bien? انت مين يا جميل. On s'amuse très bien, والله je m'amuse très bien, j'ai pas envie de travailler بيني وبينكم حتى تساليو عاد لا فيغيتي حتى حنا ما فينا ما نخدموا لا فيغيتي زعما باش نجيك من الاخر. Alors j'appelle pour deux choses. La première, parlant des ex, on dit deux mots, c'est le respect. Je déteste. Ça fait 3 mots. ما كنحملش ان شي واحد يكومونس ا ديفوندر الاكس كي نسى بانه ان جور سيتي الاختيار ديالو. Quand ils étaient ensemble, quand كلشي زوين, après on commence à casser. Je crois que la seule relation qui doit rester avec les ex هو الاحترام. واحد النهار كتقدم لي زونفون, تقدم تا فا, تقدم طون ماري, تقدم mais de là à descendre ولا كاع avoir un picotement ولا شي حاجه, je crois que non, pas à ce point. Oui, mais voilà. après si tu n'es plus avec ton ex, c'est que شي حاجه ما كانش مزيانه. Donc il est important de souligner. انا شوي داكور افيك مصطفى شوي داكور افيك مصطفى سي فري كو واخا نكونوا تفرقنا سوا خايب ولا مزيان ولا باش ما كاين يبقى واحد لو ريسبي وصافي ما يبقاش صافي on arrête le contact le minimum possible. Non, des fois ils sont nuls. Enfin, là on parle dans le cas où il y a des enfants. Ah, avec des enfants. Ah là on parle de non, moi je te parle pas ça. Là enfant là ouais, non. Rien ex avec. Non, je me suis mal exprimé. Même s'il n'y a pas des enfants. Oui, mais des fois ils sont nuls. C'est-à-dire une relation et puis après on a grandi. Le plus important, il ne faut pas oublier qu'un jour c'était votre choix, c'était notre choix. On se trompe souvent. On se trompe, c'est la loi de la vie. Mais c'est la loi de la vie, c'est comme ça qu'on se forge. Bien sûr. On se trompe la première fois, la deuxième fois, bien peut-être. Et après, on se forge et on commet plus les mêmes erreurs. Ah, ou là, on évite les erreurs des autres. Bien évidemment, et en forgeant, on devient con. Voilà. Tout simplement. Oui. Alors la deuxième chose, Mustafa. La deuxième chose, c'est juste une petite remarque par rapport à l'auditeur qui a appelé, qui a vu Leïla au cinéma. Oui. Voilà, j'aurais préféré qu'il aille la voir directement, puisque il est un
défenseur, enfin un المنتخب, oui, bien évidemment. Voilà, qu'elle يمشي عندها direct ويقول لها la remarque ديالو et ne pas attendre lundi ou ne pas attendre parce que je crois qu'un animateur ou un artiste a une vie intime et qui n'a pas, peut-être qu'elle n'avait pas envie qu'on sache qu'elle était au cinéma. C'est pas grave. Exactement, parce que j'étais pas au cinéma. J'ai juste à le souligner. Ouais. Non, c'est important. Il y a quand même une intimité des gens qui deviennent personnages publics, de l'intimité. Il va falloir faire attention. J'aurais préféré qu'il aille vous voir directement et il vous parle. Et voilà. Merci beaucoup. C'est moi et je vous remercie de votre une troisième chose, دابا حتى الناس اللي ما سمعوش ديك الانترفونسيون الاولى دابا غيعيطوا يقولوا اش كيقول هذا السيد علاش دويتو قبيله قولوا لينا دابا bon c'est vrai que par rapport à la drogue que prenait tout simplement la cocaïne j'ai décidé d'arrêter ça y est مصطفى كنشكرك بزاف merci beaucoup. Et je rappelle مصطفى هو الصوت اللي كتسمعوه في الجينيريك ديال البرنامج. انت مين يا جميل اسمك ايه طب عايز ايه وي ستيكا merci beaucoup bien évidemment ستيكا comment ça va bon il y a les infos les amis merci beaucoup شكرا مصطفى ليلى كي ميرسي فدوى دو ستاندار دونك كيلكوز انستون مع المستشار والفلاش انفو حنا نقولوا لكم ما تنساوش مع جوجونس لو بلاطو موازين افيك سلمى اي خلود كونتانو اون فو ديت دومان السلام عليكم باقي معكم l'émission continue imadflaradio.com ولا لا باج فيسبوك ديال شادا اف ام Rendez-vous demain matin à 7h sur Shada FM.